ибни абу ҳотам яке аз олимони бузурги ҳадис, худо аз ӯ розӣ бошад, дар сунани худ меорад: иблис аз худованд талаб карда гуфт: эй худованд, ту маро халқ кардӣ ки фитна барангезам, ба фарзандони одам фитна барангезам, аммо ман қудрат надорам то ба фарзандони одам даст ёбам, магар ин ки ту ба ман имконият диҳӣ. пас ба ман қудрат ато кун то фарзандони одамро дар фитна андохта тавонам. аллоҳ таоло гуфт: қудратат додам. сипас шайтон гуфт: эй худо, ба ман қудрати бештар бидеҳ. диққат кунед ӯ чӣ мегӯяд. ӯ мегӯяд: ба ман қудрати бештар бидеҳ. пас аллоҳ мегӯяд: ҳар вақте як фарзанди одам ба дунё омад, дар баробари ӯ як шайтон низ ба вуҷуд хоҳад омад. яъне ҳар инсоне ки ба ин дунё меояд, барои ӯ як шайтони дигар муқаррар карда мешавад. аллоҳ таоло ба шайтон наслсозиро иҷоза дод, то фарзандони зиёд ба вуҷуд биёрад барои ҳар як кӯдаке ки ба ин дунё меояд. ҳамин хел як шайтони дигар ба вуҷуд меояд. сипас шайтон гуфт: эй аллоҳ, ман бештар мехоҳам. дар ин асно аллоҳ фармуд: ман ба ту имконият медиҳам ки дар рагҳои бани одам мисли хун ҷараён дошта бошӣ. ҳамин хел аллоҳ таоло ба ӯ иҷозаи ворид шудан ба хуни моро дод, то бо майнаи сари мо бихонаду бибозад, то як садои номаълуме дар майнаи сари мо чарх бизанад, ба монанди ин ки мо баъзан ба фикри амиқ фурӯ меравем, аммо он дар асл шайтон аст. ӯ ба гӯшҳои мо ва ба майнаи сари мо калимаҳои хатарнок гуфта васваса меафканад. пас шайтон гуфт: эй худо, ман аз ин бештарашро мехоҳам. ва аллоҳ таоло дар ин оя баён мекунад: واستفزز من استطعت منهم بصوتك وأجلب عليهم بخيلك ورجلك وشاركهم في الأموال والأولاد وعدهم وما يعدهم الشيطان إلا غرورا. این آیه درباره چی است؟ ای شیطان، نیروها و لشکرهای خود را یکجا جمع کن. سواره‌های اسبی خود را که از جهنم آماده شده‌اند جمع کن. همه آنها را یکجا جمع کن. و شیطان‌هایی که جنگاوران مخصوص شیطان هستند یکجا کن. و بیرو بالای بشر حمله کردن را شروع کن. وأجلب عليهم بخيلك ورجلك. با نیروهای بد خود رفته حال آنها را خراب کن و به آنها هجوم کن و هر چیزی که در زیر آسمان و در بالای زمین است به آنها وعده بده. پس او تعالی می‌فرماید: و ما یعیدهم الا غرورا. هر آن چیزی که شیطان به شما وعده می‌دهد جز خیال خواب چیزی نیست. وعده او خیال و آرزو و فساد است. وعده او فیک است، یعنی قلبکی و دروغ است. در ادامه حدیث آورده شده است که آدم علیه السلام این طلبی را که ابلیس از خداوند نمود شنید و به نزد الله سبحانه و تعالی آمد گفت: ای پروردگار، تو اینقدر قدرت و نفوذ را بالای من به شیطان عطا نمودی. اکنون به من چی عطا خواهی کرد؟ به من نیز یگان چیز عطا کن. الله تعالی گفت: هر یک فرزند تو که به این دنیا می آید من برای او دو فرشته مقرر خواهم کرد. یعنی در مقابل یک شیطان دو ملائکه است که همیشه از بدیهای شیاطین از فرزندت حمایت خواهد کرد. همین است که الله تعالی می‌فرماید: وجعلنا من بين أيديهم. او چی می‌فرماید؟ له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من امر الله. او می‌فرماید که برای هر یک انسان دو فرشته تفکیک کننده است که یکی از پیش و دیگری از پس با امر الله تعالی انسان را حمایت می‌کنند. یعنی چی؟ ما در هر وقت 5 فرشته داریم. در برابر یک دشمن که شیطان است 5 ملائکه داریم. دو برای نوشتن خوبی‌ها و بدی‌های ما که از طرف راست و چپ هستند و دوی دیگر برای حمایت کردن ما است که از پیش و دیگری از پس است و آنها هم عوض می‌شوند. و پنجمین ملائکه باشد ما را برای کارهای خوب وسوسه می‌کند. کار خوب انجام بده، سبحان الله بگو، الحمدلله بگو، لا اله الا الله بگو و او نیکخواه ما است. 5 ملائکه الله اکبر از این خاطر آدم علیه السلام خرسند شد. او گفت: ای خداوند، بیشتر میخواهم. الله تعالی با او گفت: من برای هر یک عمل بد یک عمل مینویسم یا آن را پاک میسازم، اما برای هر یک عمل خوب 10 عمل خوب مینویسم. آدم علیه السلام خرسند شده گفت: ای خداوند، بیشتر میخواهم.
سپس الله سبحانه و تعالی گفت من به شما وعده میدهم که تا آن دمی که روح بدن شما را ترک نکرده است بخشش من برای شما همیشه باز است. یعنی تا وقتی که روح در بدن است در رحمت الله تعالی باز است همیشه. و سپس چون شیطان 4 مرتبه طلب نموده بود از همین سبب پدر ما آدم علیه السلام نیز 4 مرتبه طلب کرد ای پروردگار از این بیشتر میخواهم. الله تعالی جواب میگوید قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت الله. یعنی هیچگاه ناامید نشوید و هیچگاه هیچ شبهه‌ای نکنید که الله سبحانه و تعالی ما را بسیار دوست می‌دارد. او برای ما بسیار غم می‌خورد و واقعاً او هم می‌خواهد که همراه ما در جنت باشد. او هیچگاه ما را برای مجازات کردن خلق نکرده است. از همین سبب این آیه قوی‌ترین آیه قرآن است. چگونه روایت می‌کنند بعضی علما گفتند که بزرگترین آیه کدام است؟ آنها گفتند آیت الکرسی. دیگری گفت بزرگترین آیه برای شناخت الله تعالی کدام است؟ سوره اخلاص است. سپس آنها گفتند بهترین آیه برای خوشنودی کدام آیه است؟ آیه‌ای که سازنده بزرگترین خوشبختی است. این آیه زیرین است. قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا. هیچگاه از رحمت الله تعالی ناامید نشوید. ان الله یغفر الذنوب جمیعا. الله تعالی بخشیدن را دوست می‌دارد. او می‌بخشد هر یک گناهی را که شما در گذشته، آینده و حاضر کرده اید، همه گناهان را. انه هو الغفور الرحیم. در واقع او بسیار مغفرت کننده و مهربان است.